سلام زکن جان. امرو هم من یعنی گلامو با مومو خواهم ایتا دی خورم قصه شماره تعریف بکنم. ایتا مهربان خرگوش بو که ایتا روستای خوش آب و هوا و سرسبز میان زندگی بودی. این روز تصمیم بگفته که باشه باغ میانو خوره چند تا هویج بکنه و خودش نهاره ایتا خوشمزه سوپ چکنه و بخوره. بوشو و زکن جان باغ میان 4 تا دنه قشنگ هویج زمین بکنده و راه دکف خودش خانه تره. چی اتفاقی دکفته؟ امشب شما قصه میان تنیدی بشنوید.